أچھ وچھن أچھ يل سيرت مبارك پڑن يمو اسلام عملو يمو اسلام اپنو يمو قرآن مجيد للنو بزغير أشتم غريب بزغير أشتم تعمي كرين بزغير أشتم انسوك عربك لخ نفرت کرن لیکن يل قرآن للنوخ يل قرآن اپنوخ يل سيرت مبارك پڑخ يل وفادار بنه يل پت پت پکن وال بنه حضرت محمد رسول الله صلى الله عليه وسلم از اسل سيرت سندر پڑن حضرت بلال حبشي رضي الله تعالى عنه بلال رضي الله تعالى عنه يوس حبشوك روزن وول يل ابو طالب يم دنيا دراو ام ساتس انديس رويس پڑ مسکراہت رسول کریم صلی اللہ علیہ وسلم پرسوس اے بلال چھکا خوش مے گزرو پتر امی چھ خوشی انتظار کرن دبل خوش چھسنا می موجوب یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خوش چھس امی موجوب ہدایت کرن وول چھ رب العالمین بہ بلال ان صاحب شی پٹھ رضی اللہ تعالی عنہ چوسی پانن پتر امی سکرین ہدایت رب العالمین امی ہا چھس خوشی ہندی زہار کر پس پور چھ طاقت وول رب العالمین امی چھ بلال ام سات خوشی ہندی زہار کرن اے عظمت والی پیغمبر صلی اللہ علیہ وسلم اگر میں ہدایت کرے رب العالمین میں بلال اس کچھ دیا بیرز میں صف اندر جائے اگر میں رب ہدایت کرے چا کس کریم بکے دروزا خزائن چی اگر میں رب العالمین ہدایت کرے خانہ کعب کی چھتس پر کت ایسے میں اذان پرنو کی اجازت یا چھ رب العالمین سن عظمت مے گو رب مہربان ام سی بلال رضی اللہ تعالی عنہ یل رب گو مہربان یل اسلام اس لوگ بلائی یل وفادار بنو اسلام ام سی اوس فرماون حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اے میانی بلال رضی اللہ تعالی عنہ ام سی اوس ونن فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اے سانی سردار بلال یعنی ادب اس کرن صحابۃ الکبار یل ناو شون حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ سون اور امس اس تعریف کرن حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم امس اس ونا حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم یا بلال اقم الصلاۃ وارنا بها اے بلال بظاہر چھکرنگ کرون چھک حب شکر روزن وول لیکن اے میانی بلال یل چ بانگ چھک پرن یل چ اذان چھک پرن دل مبارک چھ شیلن حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم